Bon, معنا لهنايا, السلام عليكم. السلام. معنا الشيخ, كيسموك؟ كيسموني؟ ايه, يسموه ومنا؟ امين. امين. رانا في كيسموها هذه Black Mode, Black Mode. مرحبا بكم, ساعة هايلة. Bon, معنا واحد انا نديرو واحد العفسة tour de magie, ان شاء الله تعجبكم. Par exemple, معليش تختار كارطة. Bon, خلط les cartes قبل ودي كارطة كيما تبغي واعطيني الكارطة. دي وحده وصاي. انت واحدة اللي ما تشوفهاش. إيه انا ما نشوفهاش, تشوفها. D'accord, عطيني الاخرين, وريها la caméra. C'est bon, وريها صاحبك. C'est bon, صح. دروك رجعها. امين يا bon. هذيك مش تاعك, حط معاك. Bon, انا دوك نسي نجبد لك la carte تاعك. Je pense pas باللي هذه تاعك. مش تاعك, مش تاعك هذه. ساعة معليش. حل يدك بالله عليها نوري لك. Bon, قبل ما نوري لك انا بالك انت هي تحبسني n'importe où, الكارطه اللي تحبسني فيها نشوفوها اش تاهي ومن بعد نكملوا. Par exemple, قادر تحبسني هنا, هنايا, قول لي stop وين تبغي. هنايا. شو حبسني هنا, حبسني عندي كارطه, شوف وين كانت نشوفوا هذه كارطه اش. حتى واحد ما على باله هذه شتاهي, صح؟ انت على بالك؟ ايه. انت فاهم على بالكش؟ انت على بالك شو عندك هنا الداخل؟ Voilà, ايه. ايه, الكارطه اللي عندك الداخل شنو هي؟ الاول. De cœur. Dix cœur. Dix de cœur, dix de cœur. اه ما صح, هذه شوفها ديتها لك. داخل. شو هي الكارطه اللي اخترتها قال الاولى؟ Deux de carreau. De carreau, de carré, de carreau. حل شو شو عندها؟ مليحه شابه. وريها مربوحه. الكاميرا. كيف يسموك خويا؟ لطفي. لطفي, fort fort بزاف خويا هو. الله يحفظك الشيخ. Plaisir. صحيح. خلطي les cartes, خلطيهم, mélangيهم. هاي خلطت les cartes. قولي stop. قولي stop. ديها ديها, وريها للكاميرا. C'est bon, عاودي قولي stop. هاي هي, هاي هنايا, خلوها هنايا. Par exemple, وين تكون هكا؟ وين تكون؟ انا نقول stop. عطوا وين تكون؟ عطوا. هنا. هكا في الوسط. شوف هي هكا برك تطلع الفوق كاع. اه لا. اه non, مش هي, non. وريها وريها. Non. ماشي, خلي شو يدك هكايا, صح, خليها هكايا. شوف هذه الكارطه جي خليها هنا عندك, بالله عليها هكايا. دوكا انتيا قولي لي stop وين تبغي. دوري هكا هكايا, قولي لي stop, قولي لي stop هنايا. Est-ce que راكي عارفه هذه شتاهي؟ مش عارفه؟ تعال شوف هي دي هاك ديت لك تاعك. Non. شنو هي la carte اللي اخترتيها؟ لا لا, وحدك انت, لا لا. ماشي, تخلط les cartes, خلطهم مليح. صحيت, نزيدو نخلطوهم حنا فاهم, parce que انت ما تامنيش, انا فاهم ما نامنكش, فاهم؟ صح. دوكا كل واحد فيكم يختار كارطه باش انت ما توريلوش اش اخترتو. كل واحد. كل واحد يشوف على روحو, فاهم كيف؟ مع التالي انا نوري كاع اش اخترتو. روح تختار وحده, شدها عندك هكا في شوفها. صدرك. غير انت شوفها غير انت. زيد انت, زيد اختار وحده وزيد اختار واحدة. صح, كل واحد يشوف تاعو. صحيح, حستو؟ صح. دوك عطيني تاعك تايا. هذه هي الكارطه اللي اخترتها. هاي شفتوها كاع, حطوها à peu près هنايا. Okay، زيد اعطيني تاعك تايا. ها هي ها هي ها هي، نحطوها à peu près في الوسط هكايا. اعطيني تاعك تايا، ها هي، نحطوها à peu près هكا. شا remarquيتو باللي كل وحده راهي بعيدة على تحت على الاخرى، كل واحدة راهي بعيدة على الاخرى. دروك انا نسيي مع الاول نميكسيهم ومن بعد موراها نسيي نجبدهم. Bon، دوك انايا تختاروا لي trois cartes، كل واحدة تختار كارطه. إيه. صحيح، وحصوا عليها. Par exemple اختاريتي كارطه، توريها لي، شاف ديتي كارطه وجبتي كارطه، شوفوهم نحطوا. حسب. حصوا عليها كاع كيما راهي، c'est bon. اه. صح، par exemple عطيني la carte هذه تاعك، حطوها في هنايا، حطوها à peu près هنايا. عطيني la troisième، حطوها à peu près راهم بعاد على بعض. اه. Donc انا نسيي mélanger les cartes، à la fin نسيي نجبد لكم les cartes اللي اخترتوهم. صح، bon، حصيت la carte تاعك وتحصيت تاعك وتحصيت تاعك، وغادي نخمم في la couleur. كاين اللي بغى يخلط هاك. هذه يسموها تاع الرامي. تاع الرامي. و des fois كي تكون شوية موالف les cartes تقدر تخلطهم بهذه الطريقة هكا. Bon، الكارطه الاولى سينو نجبدوها، par exemple تاعك تاعي، شوفها تطلع الفوق كاع، واش رايك؟ شوفوا. Est-ce que هذه تاعك؟ هذه تاعك، هاي وين تاعك طلعت الفوق كاع. Neuf de cœur هذه تاعك. Est-ce que هذه تاعك؟ تاعك هذه، تاعك هذه، صح، neuf de cœur، صح. معليش، هذه neuf de cœur. شوف اكتب هذه كاش صرا، جبدنا تاعك تاعي. تيجي كاين شنو؟ تاعو، تاعك تبدلت رجعت تاعو. لا لا شاك. يعني كل واحد ما كاش ما تفهمش شغل كيف يصير هذا السؤال. معليش، نسفتشوا عليها تايا، شي تاعك؟ تاع pique. Oui الشيخ oui. Ladies and gentlemen, merci beaucoup، الله يحفظكم، صحيت صحيت صح. ندوا الخرطة هذه سمعي هاي كيما هكا. ترجع تحالي، يعني غير بشوية توسع. معليش، تبغي تي تسفي عليها برك. اه non. معليش، تفتح يدك هكا. Bon، انا بالك في هذه هنايا تتخيل، هبط يدك شويه، تخيل عندك trois زعما pièces de monnaie، عندك زعما 5000، 10000 و20000، صحيح؟ طلع انت شو هكا يقول 5000، 10000 و20000. بيدك الاخرى حط غير sachet هكايا، زعما بيدك الاخرى ارفد اي وحده واعطيهاني في يدي. شعطيت؟ 10000. 10000، اعطاني 10000. تبدل ولا ما تبدلش؟ ما نبدلش. Sûr؟ صحيح. معليش، انا ندير 10000 قصح، c'est bon، ما نسحقوا هذه. صح، هبط يدك شويه. شوف، بقات له 5000 وال 20000، زيد اعطيني وحده اخرى. 5000. تبدل؟ ما نبدلش. فكروا باللي راني نسقسي في يبدل ولا ما يبدل، ما تبدلش؟ ما نبدلش. صح، معليش، ندير 5000 ونقيسها ثاني. شا تبقى لك هنايا؟ 20 راهي في يدك. ايوا. صح، دروك انا نديها لك 2000 ونحطها في يدي لهنايا. صاي. شوف الا صح imaginيت معايا صح. ال 20 تخرج صح. الله صح. والجمال. قلنا كانوا 20 000 في ال début، كنت 20 000 تاك 5000 و 10000. ايه، ما بغاش يبدل. اه، قمت بدلت. Pourtant قلت لك بدل. هذه بغينا نشوفوا برك est-ce que l'imagination قادر تخرج réel ولا ما تخرجش réel، بحال زعما في الصح، parce que هي في الصح ما تكزيستيش. لا شينا شايف. الله يحفظك خويا، صحيت صحيت. Merci. حمدكم وصحتكم. الله يسلمك.